أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا وشفيعنا وحبيبنا ونبينا ومولانا محمدا عبده ورسوله، صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، فقد أمركم الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الواجب التعظيم في شان حبيبه ونبيه الكريم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، وبفضل بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا، إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم. دم بدم دم از برای مصطفی باید زد، دم بدم دم از برای مصطفی باید زدن، دست و دل بر دامن آل عبا باید زدن، دست و دل بر دامن آل عبا باید زدن. هر درخت کو ندارد میوه حب نبی، هر درخت کو ندارد میوه حب نبی، اصل او را سر بسر با تیشه‌ها باید زدن، اصل او را سر بسر با تیشه‌ها باید زدن. عزیزان محترم، شمئے خدمت ءَ سورہ توبہ ءِ 16می رکوع ءِ یک آیتے ما پیش کتا۔ آیت ءِ توکا خداوند ذوالجلال وتی احسان ءَ را اظہار فرمائینگ ءَ ایں۔ بہ ای صورت ءَ فرمائینیتے کہ من شمئے گورا یک بہترین رسولے صلی اللہ علیہ وسلم دیم the. پیسرا آیت ءِ ترجمہ ءَ گوش بدارے، فرمائینی: لقد جاءكم رسول من أنفسكم۔ فرمائینی، اے مردماں، شمئے گورا یک ہنچیں پیغمبری ءَ تشریف آرتا کہ آئی ءِ یک صفتے اشیں، عزيز عليه۔ فرمائینیتے، آ رسول ءِ یک صفتے اشیں کہ من أنفسكم، کہ آ رسول از شمے جنس بشرا چی ہستے، شمے نفساں چی ہستے، انچو کہ شما بشرے، شمے رسول ہم من بشری کتا دیم داتا۔ یک صفت ایشی۔ اور دومی صفت ایشی کہ عزیز علیہ ما عنتم، دومی صفت ایشی کہ ہر چیزے کہ شمے نقصان حبر بی بی، شمے تکلیف حبر بی بی، شمے ضرر حبری بی بی، ای چیز آئیا را باز گران گوزیتی۔ شمے تکلیفا آ سگت نکاں، شمے تکلیفا برداشت کت نکاں، شمے تکلیف آئیا را سک گران گوزنتی۔ ای دو صفت۔ سیمی صفت حریص علیکم۔ سیمی صفت اشی کہ ہرچی کہ شمے فائدہ حبرے دین و دنیا اور آخرت، آئی واسطہ باز خواہش مندے۔ ہمیشہ آئی خواہش ہمے حبرے نیمگئیں کہ شمارا دنیا اور آخرت فائدہ شمارا برسنت۔ اور دگہ یک صفتی شمے رسول اشیں، بالمؤمنین رؤوف الرحیم، فرمائنیتے کہ ایماندارانی گوما، مومنانی گوما تو ای رسول مزن شفیق اور مزن مہربان۔ چونائیا آ و رحمت للعالمین انت، لیکن مومنانی واسطہ آئی نظر رحمت حدا چی زیادہ بیش، حدا چی زیادہ انت۔ ای بیتی آیت ترجمہ۔ نی شما تا وقت تک رسول اللہ صلی اللہ علیہ وسلم پوریں حقیقتا چی واقف نہ بیتاں، شمارا قدر محمد معلوم نہ بی۔ پرچے صحابہ پروانے یعنی پیما قربان بیتا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ آیا محمد اصلیت اور آئی حقیقتا را زانتا بیتا۔ ما شمئے توکا پرچے اے جذبہ نیستی کہ صحابیان توکا بیتا؟ حقیقت اشیں کہ ما شان محمدی آ چی بے خبر، ما آئی شان آ چی بے خبریں، ما آئی اصلا چی بے خبریں، ما آئی بنیادا چی بے خبریں، ما آئی رتبہ آ چی بے خبریں۔ مثل ہما شوانگ پیما بلا تشبیہ، بلا تشبیہ، معاذ اللہ، چہ نسبت خاک را با عالم پاک۔ ای مثال رسول اللہ سرا ہچ صورت اتک نکاں کہ من بگوشاں کہ رسول اللہ سرا من ای مثال بدیاں۔ نا، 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 نا۔ ہرچی کہ من بگوشاں چرشاں چی منی نبی شان بالاتر انت۔ لیکن شمے سمجھائینگ ء واسطہ کہ یک شوانگیا راہ ترگا ء آئیا یک ہیرے موتی قیمتی زبردستیں زمین خاکانی توکا دی کہ کپتگ ات۔ آئی ء چست کو چارے حیران بی چی یے۔ آئی ء پجا نیارت کہ اے کروڑانی روپیہ ء قیمت ای ہیرے گے۔ آئی ء سمجھت کہ یک کانچ ء ٹکرے، کانچ ء ٹکرے ترپگئیں، شیشگ ء ٹکرے ترپگئیں۔ آئی ء نہ زانت ایشیارا، نی کہ نہ زانتی گڑا قدری بھی نہ کو۔ گڑا چے کتی؟ ایشیارا زرت وتی پسے گٹا بستی۔ چو کچکے پیما گندے، کچک بندنتی، اے زرت پسے گٹا ہی بست۔ اگر آئی ء بزانتینتی کہ ایشی قیمت کروڑانی روپیہ ایں، گڑا ای پسے گٹا ہی نہ بستگ۔ بے قدری بی ہیرہ۔ ای ہیرہ لائق پسے گٹے بندگا نہیں، ہیرہ لائق کہ بادشاہانی تاج زینت بی بی۔ بادشاہانی تاج زینت بی بی، نہ کہ پسے گٹا بندگ بی بی۔ تو آئی ء اے واسطہ پسے گٹا بست کہ آئی ء نزانت، اگر یک قدردانی ء دستا بکپتینتی تو آئی ء بادشاہانی گورا پیش کتگا اور آ تاج زیب بیت۔ مرچی مئے گو شمئے گورا بلا تشبیہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء پرچی انچو محبت نیست، انچو قدر نیست، انچو شرافت نیست، انچو ما شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم ء قدر شناسی نہ کنگئیں؟ وجہ ہمیشیں کہ دنیگا ما حقیقت محمدی آ چہ بے خبر ایں۔ ما دنیگا رسول شان ء را نزانیں، ما وتی رسول اصلا چہ بے خبریں۔ اگر مارا وتی رسول حقیقت معلوم بیتینیتے، مرچی ما بھی صحابیانی پیما، پروانیانی پیما آئی سرا قربان بیتگیں۔ عزیز محترم، خدا ہما بینائیں چم مسلماناں بداں کہ آ رسول ء را جاہ بیاریں۔ خدا ہما روشنیں دل مسلمانانا بداں کہ رسول صورت آئی دل توکا نقش بی بی اور حقیقت رسول ء را جاہ بیاریتے۔ بقول حضرت مرزا مظہر جان جانا، سبحان اللہ، یک عاشقی ات۔ مرزا مظہر جان جانا دہلی باشندہ ات اور خدائے اور رسول عشق توکا دیوانگ ات۔ اشیا جذبہ محبت توکا یک شعر وت بستگ، وت اڈ کت۔ اور اے شعر مئے عالماں اے قدر پسند بیتا کہ حضرت مولانا شبیر احمد عثمانی رحمت اللہ تعالی علیہ قرآن تفسیر کہ شیخ الہند نبشتہ کتگا، شیخ الہند مولانا محمود الحسن دہلوی ءَ، ایشی ءَ وقتی کہ قرآن مجید ءِ ترجمہ نبشتہ کو اور پدا حاشیہ سورہ بقرہ نبشتہ ای کو، شیخ الہند وفات بی۔ رندا مولانا شبیر احمد عثمانی ءَ باقی قرآن ءِ حاشیہ لکھت و تفسیر پورا کو اور ایشی ءِ مقدمہ ءَ اور ابتدا ءَ کہ قرآن شروع بیتیں، مقدمہ ءِ توکا ہمے شعر مرزا مظہر جان جانان ءِ مولانا شبیر احمد ءَ قرآن ءِ ابتدائی تاکانی توکا نبشتہ۔ ہمیشی ءَ چہ شما اندازہ بکنے کہ اے چونیں اشعار انت۔ مولانا مظہر جان جانان فرمائنی، گوشی، خدا در انتظار حمد ما نیست، خدا در انتظار حمد ما نیست، محمد چشم بر راہ ثنا نیست۔ گوشی، اللہ اے انتظار ءَ نہ نشتہ کہ منی بندہ منی تعریف ءَ بکنا، من وتی بندیانی تعریف ءِ محتاج نیاں۔ بندہ منارا تعریف بکنا، منا برز ببرا، من پیسرا چی برز۔ ہمے پیما رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھی اے انتظار ءَ نہ نشتہ کہ منی امت کہ ہستیں منی صفتاں بیان بکن۔ آ ہم پیسرا چہ خدایا آئی شان بلند کتا، ورفعنا لک ذکرک۔ آئی شان خدایا پیسرا بلند کتا، پہ مئے تعریف و مئے توصیفا چہ بالاتر۔ تو گوشے، خدا در انتظار حمد ما نیست، خدا در انتظار حمد ما نیست، محمد چشم بر راہ ثنا نیست۔ مناجات اگر خواہی بیاں کر، مناجات اگر خواہی بیاں کر، بہ بیت ہم قناعت می تواں کر۔ ہاں، البتہ مناجاتے اور دعائے اگر تو خدائے گورا لوٹت کت کنے، تو اگر لوٹگ بلوٹے، ٹھیک ہے، مناجات ءِ ترا اجازت ہے، دعا لوٹگ ءِ ترا اجازت ہے۔ اور آ دعائے توکا ہم ترا لمبا چوڑیں دعائے ضرورت نہیں، یک بیت بس انتی واسطہ۔ یکیں بیت سرا قناعت بکا اور ہمیں یکیں دعایا چہ خدایا بلوٹ۔ کجا؟ ہاں، دعایا ای ڈولا بلوٹ، بگو، محمد از تو می خواہم خدا را، محمد از تو می خواہم خدا را، الہی از تو عشق مصطفی را۔ تو ہمیں دعایا بلوٹ، بگو، اے اللہ حبیب محمد صلی اللہ علیہ وسلم، من تئی گورا یک چیزی سوالی اور لوٹوکاں کہ تو تئی ذریعہ چے اے نبی محترم صلی اللہ علیہ وسلم، منارا خدا تک من برساں، خدا منارا برسی۔ تئی گورا صرف ما ہمیں چیزا لوٹاں کہ تئی ذریعہ چی منا خدا برسی، پرچا کہ بندہ براہ راست خدا تک رست نہ کن۔ تئی وساطت و تئی ذریعہ چی منا خدا برسی، ما از تو ہمیں چیزے تمنا دارا۔ اور اے اللہ، تئی گورا منی سوال و منی عرض و منی فریاد اشیں کہ تو وتی مہربانیاں چی منا عشق محمد نصیب بکن۔ ہاں، محمد از تو می خواہم خدا را، محمد از تو می خواہم خدا را، الہی از تو عشق مصطفی را۔ تو عزیزان محترم، ہمیں سبب ہے کہ ما ہمیں ارادہ کت کہ من شمئے خدمتا وتی نبی اصل ءَ را حقیقت محمدی ءَ شمئے دیما تاکہ من بیان بکناں، تاکہ مئے اے تہاریں دل روشن بہ بی اور مارا حضور محبت ءِ اللہ تبارک و تعالی چراغ ءَ را مئے سینہ ءِ توکا خدا روشن بکنتے۔ قدر ءَ ما محمد ءِ پجا بیاریں، ورنہ کور کہ بئیں، گڑا مثل ہما ابو جہل ءَ گا گوشتی، گفت اینک ہم بشر، ما ہم بشر۔ ابو جہل ءَ گو، اے چتو خدا ءِ رسول ایں؟ اے بھی کہ استے یک بشرے اور ما ہم یک بشرے۔ آ بھی یک انسانے، من بھی یک انسانے آں۔ تو چتو آئی ءَ را شما رسول قرار دیتاں؟ آ کور ات، آئی ءَ شان محمد پجا آرت، جاہ آرتی نہ کو۔ تو ہمے وجہ ءَ من گوشاں کہ مرچیگیں دور ءِ توکا ہنچو کہ ما خدا ءِ حق ءِ قدر ءَ را ادا نہ کنگ ءَ ایں کہ خدا ءَ را ما جاہ برابر نیارگ ءَ ایں، پرچا کہ اول رسول ءَ کہ ما جاہ بیاریں، گڑا ما خدا ءَ جاہ کاریں۔ دنیگا ما رسول ءِ جاہ آرگ ءَ کوریں، گڑا خدا ءَ چون جاہ کاریں؟ خدا ءِ جاہ آرگ ءَ زور لوٹی۔ مرچی اگر کسی لا الہ الا اللہ گوشی، آ پیسرا محمد ءَ خدا ءِ رسول منی، نی محمد ءِ ذریعہ چی گوشی لا الہ الا اللہ۔ دانکہ محمد الرسول اللہ جاہ نیاریتی، خدا تک نہ رسیتی۔ پمشکا اہل سنت والجماعت ءِ اعتقاد ایں، تمام مسلمانانی عقیدہ ایں کہ یک شخصے تمام زندگی ءَ لا الہ الا اللہ بگوشی اور عقیدہ بھئی ہمشی سرا بداری کہ لا الہ الا اللہ، لیکن دانکہ محمد الرسول اللہ سرا ایمان نیاریتے، خدا بھی آئی کلمہ قبول نہ کنتے۔ کئیں؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ شمارا معلوم بیگ لوٹی کہ خدا ہر نبی کہ دیم دنتے، شریفیں نسب توکا خدا نبی پیدا کن۔ نبیانی نسب ہمیشہ ہما خاندان توکا نبی پیدا بینتے کہ آ خاندان توکا یک قسم داغی و دبئی ہم مبی۔ شریف النسب بینتے تمامی نبی۔ نبیانی نسب اعلیٰ بیتے، کدی ادنائیں قوم توکا خدا نبی پیدا نہ۔ شریف النسب بینتے۔ عزیز محترم، اور دومی ایشی کہ نبیانی سلسلہ توکا، ہمیں نبی پت بی بی، نبی پیرک بی بی، نبی، اے سلسلہ توکا زنا یک جاگے ثابت نبی۔ زنا اے سلسلہ نسب توکا ثابت نبی کہ ہما ذریعہ چے کہ نبی تک نسب اتکا رستہ، اے توکا زنا ثابت نبی۔ اور نبی جندے جنین کسی بھی باشد، اے بیتکاں کہ نبی جنین کافری بی بی، مشرکی بی بی، اے بیتکاں، لیکن اے بیت نکاں کہ نبی جنین بدکار بی بی۔ نبی جنین کدی بدکار نہ۔ حضرت لوط علیہ السلام جنین کافری ات، حضرت نوح علیہ السلام جنین کافری ات، لیکن بدکار نہ، پاک دامن ات۔ اللہ تبارک و تعالی نبیانی درجہ سک بلند کو۔ تو مئے گو شمئے نبی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم عرب توکا پیدا بیتا۔ اور عرب ہما قومے کہ آ گوشاں بس اہل زبان مائیں، مئے مقابلہ دگہ تمامی قوم بزاں گنگ، اینو گوشاں عجم۔ عرب ہما قومے کہ آ گوشنتے کہ زبان ہمشی مارا خدایا داتا۔ اے دگہ مردمانا زبان نی، اے چو گنگ دامی دلوتانی پیما بارگایاں، سرگایاں، اشانی زبان زبانے نی۔ اینو گوشاں عجم، عجم بمعنی گنگ۔ انسان دو حصہ کتا، عرب اور عجم۔ عجم بمعنی گنگ دامی دلوت۔ آ اے دگران حساب نہ کننت۔ ایشی معنی ہمشی کہ اگر محمد رسول اللہ دگہ قومی توکا غیر عربا پیدا بیتینتی تو عربا قبول نہ کتگ۔ خداوند ذوالجلال باز دور چارگیں، اللہ حکیم۔ اور پدا عربانی توکا ہم، سبحان اللہ۔ بچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یک حدیثی توکا ارشاد فرمائنتا، فرمائنیتے کہ احب العرب، احب العرب فإني عربي والقرآن عربي ولسان أهل الجنة عربي۔ حضور فرمائنیتے کہ شما عرب گوما محبت بکنے، بس سئے وجہ۔ اولی وجہ اشے کہ من کہ شمے نبی آں، من عربی آں۔ دومی سبب اشے کہ ہما کتاب آخری کہ خدایا شمے ہدایت واسطہ دیم داتا قرآن، آ بھی عربی زبان ہے۔ اور سیمی وجہ اشے کہ قیامت روچا جنتیانی زبان بھی عربی بھی۔ احب العرب فإني عربي والقرآن عربي ولسان أهل الجنة عربي۔ اور عرب توکا بھی باز قوم بیتگا، باز شاخ بیتگا، باز قوم بیتگا۔ تو آئی توکا ہم اعلیٰ تریں قوم قریش بیتا۔ عربانی توکا بھی اعلیٰ تریں قوم بیتا قریش۔ اللہ عربانی توکا بھی محمدارا قریش توکا پیدا۔ پدا قریش توکا ہم، قریش بھی شاخ شاخ بیتگاں۔ درستاں چی بہترین شاخ اور شعبہ اور کئے بیتا قریش توکا؟ بنی ہاشم۔ بنی امیہ بھی قریشی، لیکن بنی ہاشم بھی قریشی۔ تو بنی ہاشم اعلیٰ تریں چہ بنی امیہ چی، تو رسول اللہ چہ بنی ہاشم پیدا بیتا۔ عزیز محترم، تو خدایا پیسرا چی ہمیں پیما سلسلہ نسب منی رسول کتا کہ یکیارا لنکک چست کنگ و اعتراض کنگ گنجائش مہ۔ بالکل صاف بی بی، پاک بی بی، یک عیبی بھی گندگ مہ بی۔ تو قریش و عرباں دگی عیب ہچ نہ کشت منی رسول توکا، بس ہمیں گوشتش کہ ای یک یتیم، ای یک چورے، ای بے پیسہ والا مردمے، ما انچیں چیز کہ زنڈی زنڈی پیسہ والا مردم ما موجود ہیں، خدایا مئے توکا یکی پرچی رسول نکو، ای چورے را پرچی رسول کتی۔ دگی عیب نی ہچ نہ دیت سوائے ہمیا۔ اگر دگی حبر بی بیتین تا تو شان طوفان چست کت۔ شمارا معلوم ہے کہ مئے نبی پیرک نام عبد، اور عبد المطلب اصلی نام بیتا شیبۃ الحمد۔ اصلی نام آئیے بیتا شیبۃ الحمد۔ ای بیت اللہ توکا کہ روے گڑے یک دروازگے توکا، بالکل بیت اللہ دیما دروازگے گا ہستیں، آئی نام باب بنی شیبہ۔ ای ہما شیبۃ الحمد۔ عبد المطلب بنی ہاشم توکا نہایت ہی حسین اور خوبصورت بیتا۔ عربی شاعر گوشی، علی شیبۃ الحمد الذی کان وجہہ، علی شیبۃ الحمد الذی کان وجہہ یضیء ظلام اللیل کالقمر البدر۔ شاعر گوشیتے کہ 14ئی شپ ءِ ماہ ءِ ڈولا شیبۃ الحمد یعنی ابو عبدالمطلب ءِ چہرہ کہ استیں، دیم کہ استیں، شپ ءِ تہاری ءَ جڑکتا و روشن بیتا۔ عبدالمطلب ءِ دیم چہرہ تہار ماہ ءِ توکا مثل 14ئی ماہ ءِ توکا جڑکتا بیتا۔ اور عزیز محترم، ہاشم ءِ وفاتا چہ رند عبدالمطلب ءِ مات یک عرصہ ای تک مدینہ منورہ ءِ توکا وتی عزیزانی گورا مقیم بیتا۔ وقتے کہ عبدالمطلب مزن بی تو آئی ءِ ناکو مطلب آئی ءِ زیرگ ءِ واسطہ مکہ ءَ چہ مدینہ آتک۔ وقتے کہ آئی ءَ را زرت واپس بی اور مکہ ءِ توکا داخل بی، تو داخل بیگ ءِ وقتا عبدالمطلب ءَ وتی ناکو مطلب ءِ پشتا ہشترا سوار ات، گد کہ استیں ایشی ءِ میلا اتاں، گردآلود اتاں، دیما چہ یتیمی ظاہر ات۔ مردماں جست کو مطلب ءَ را کہ اے کئے؟ مطلب ءَ حیا ءِ سوبا چہ گوشت کہ اے منی غلام ایں، اے منی غلام ایں۔ کہ مردم اے مگوشنتے کہ ایشی برازتکیں اور اے ڈولیں سلیں لیگاریں گدانی توکیں پرچیا؟ پمشکا آئی ءَ گو منی غلام ایں، تو مطلب ءَ کہ گو منی غلام ایں، تو مردماں گو عبدالمطلب، مطلب ءِ غلام، ورنہ نام آئی ءِ شیبۃ الحمد بیتا۔ عبدالمطلب تمام قریش ءِ توکا ہنچو کہ من عرض کو بہترین حسن و جمال ءِ ہدابند بیتا۔ حقیقت اشیں عزیز محترم، اے حسن و جمال، اے برکت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم ءِ کہ ہما نور ءَ کہ پیشانی ءِ سرا محمد ءَ گا شہم کتا بیتا، ہما نور ءَ تمام جہان روشن کتا بیتا۔ اشی توکا خدایا جسمانی قوت باز داتگ ات۔ آئی قوت ءِ گوما بردبار، حلیم الطبع، اوپار کشوک اور سخی، کریم النفس یا سخاوت ءِ توکا بے انتہا اشی دست پچ بیتگاں۔ شر و فساد و فتنہ ءِ نزدیک ءَ نشتا، حالانکہ عربانی توکا کسے کہ فساد ءِ توکا حصہ مزیری بگائش سمجھتا۔ ہرچی کہ ہرچند گیشتر مردم کشی، گوشی بہادر رے، لیکن ای باوجود قوت و طاقت ءِ گا فساد و فتنہ ءَ چی دور بیتا۔ اور قریشا وتی تسلیم شدہ قریش ءِ سردار بیتا۔ تمام قریشا گوشتا، مئے سردار عبدالمطلب، مئے واجہ عبدالمطلب۔ عبدالمطلب ءِ پت ءِ نام ات ہاشم۔ ہاشم بھی سخی بیتا۔ لیکن عبدالمطلب چہ وتی پتا چی بھی سخاوتا دیماتر بیتا۔ مہمان نوازیں مردمے بیتا، یعنی ہنچیں مہمان نوازی بیتا کہ انسان اشی گورا ہمے پیما اتکا بیتگا، ہنچو کہ مور مدگ سرنتے، ہمے پیما مہمانا چی خالی نہ بیتا اشی جاگہ۔ اشی لقب اش گوشتا مطعم طیر السما۔ مطعم طیر السما، گوشی عبدالمطلب کہ استے بالی مرگانی گوشے لاپ دیوکی۔ انچو کہ بالی مرگ بے حساب کاینت، ایشی گورا مہمان بھی انچو بے حساب کاینت۔ تمام عربستان آپ ءِ پیما شراب وروک بیتا، عبدالمطلب ءَ وتی وجود ءِ سرا شراب ہما وہدی حرام کتگ۔ وقتی کہ رمضان المبارک ماہ کہ اتکا بیتا، تو خاص طور ءِ سرا فقیر اور مسکینانا نان وارینتا بیتگی۔ غار حرا ءِ توکا درستاں چی پیسرا خلوت گزینی عبدالمطلب ءَ کتگ۔ تنہا برو بنند و خدا ءِ عبادت بکاں، ای عبدالمطلب ءَ شروع کتا بیتا۔ شمارا معلوم ہے کہ مکہ معظمہ ءِ توکا آباد مکہ بیتا بہ قبیلہ جرہم ءِ وجہ چی۔ قبیلہ جرہم ہمائیں کہ بی بی ہاجرہ ءَ کہ ادا اسماعیل ءِ گوما تنہا گنداں، گڑا اجازت لوٹاں کہ ما ادا نندیں، ای قبیلہ جرہم ءِ مردم بیاں نندوک بینتیں، ہمشانی توکا حضرت اسماعیل رودی جوان بی، مزن بی، ہمشانی توکا سیر کنت۔ لیکن قبیلہ جرہم ءِ اصلی وتی جند ءِ وطن مکہ نہ بیتا۔ اصلی آیانی وطن بیتا یمن۔ یمن ءِ توکا چونکہ ڈکال کپتگا، پمیشکا بنی جرہم کہ استیں وتی معاش ءِ شوہاز ءَ در اتکاں، راہ ءَ اسماعیل و آئی ماتانا کہ ادا دیستش، تو چاہ زمزم ءِ قریب اشانی ملاقات بی۔ بنو جرہم ءَ ای جاگہ پسند ات اور ہمے جاگہ ءَ نشتاں اور مکہ ءِ شہر ءِ بنیاد کپت۔ عزیزان محترم، جرہم مئے قبیلہ ءِ توکا ہنچو کہ من عرض کو حضرت اسماعیل علیہ السلام ءَ سیر کو اور ہمدا اشی ءَ را خدایا اولاد دات۔ وقتی کہ وفات بی، تقریباً 130 سال عمر ءِ توکا حضرت اسماعیل ءِ وفات بی۔ مزنیں عمرے خدایا داتگا۔ اور ہمودا حطیم نے، بیت اللہ ءِ حطیم کہ یک دیوالی صورت ایں، حاجی آئی پشتا چی طواف کنا، یہ بیت اللہ ءِ گوما، بیت اللہ ءِ توکا ہور ایں، لیکن تعمیر نہ بیتا، پمشکا اشی صرف لانک تک دیوال است۔ ایشی گوشاں حطیم کعبہ۔ حطیم توکا ہنچو کہ اسماعیل مات بی بی ہاجرہ دفنے، اسماعیل بھی ہمائی کشا دفن، ہمدا دفن۔ حضرت اسماعیل علیہ السلام وفاتا چی رند حسب وصیت آئی مردیں چک قیدار خانہ کعبہ متولی بی۔ تو ہمیں پیما بنو اسماعیل ہمیشہ اولاد اسماعیل خانہ کعبہ کلیت بردار اور متولی بیتگن۔ زمانہ گوزگا چی رند بنو اسماعیل اور بنو جرہم درمیانا اختلاف، جنگ۔ اسماعیل اولاد اور جرہم اولادانی توکا جھگڑا بی۔ آخر بنو جرہم غالب اتکا اور مکہ سرا حکومت بنی جرہم قائم بی۔ چند روچا چہ رند جرہم حاکماں مردمانی سرا ظلم و ستم شروع کو۔ ہمینچو ظلمش کو کہ اولاد اسماعیل آرا مکہ چہ ڈنا کشتش اور خود مکہ توکا نشتاں۔ اولاد اسماعیل مکہ کر گوراں شتاں، بیچارگ آباد بیتاں۔ بنو جرہم ظلم وقتی کہ حدا چہ انگا گیشتر بی، فسق و فجور بازارش گرم کو، بیت اللہ بے حرمتی شروع کتش، تو ہر طرف قبیلہ عرب مقابلہ واسطہ تیار بیتاں کہ ما اشانا گلینیں۔ چنانچہ آخرکار مجبوراً بنی جرہم قبیلہ چہ مکہ چہ درت تچگ پڑے آئی را۔ لیکن وقتی کہ مکہ چہ درت کاں تو خانہ کعبہ تمامیں چیز اشاں برباد کت۔ چمایاں چہ یکے آب زمزم ات۔ ہمیں آب زمزم ءَ را بار داتش، بارش دات۔ ہنچو بندش کو، زمینش ریول کو کہ نشان ہم گندگ مبی کہ چات کجا بیتا۔ ہنچو کت۔ تو بنی جرہم روگا چہ رند بنی اسماعیل کہ استیں پدا مکہ توکا واپس اتکاں، آباد بیتاں، لیکن آپ چاہ زمزم نیمگا کس توجہ ندا کہ کجائیں، پدا پچ بکنیں، ظاہر بکنیں، اشی نیمگا کس توجہ ندات۔ عزیز محترم، ہمیں پیما سلسلہ وار وقتے کہ حکومت عبدالمطلب دستا، حضور پیرک دستا، نی اللہ تبارک و تعالی ارادہ ہمیش ات کہ چونکہ منی نبی پیدا بیگ وقت نزدیک ایں اور اے بیت اللہ را من بتاں چہ پاک کناں اور اے بیت اللہ من آباد کناں اور مشرق و مغرب مردم بیت اللہ زیارت کائنتیں، نی اللہ را ہمیں منظور بی کہ چاہ زمزم ظاہر بی۔ واب عبدالمطلب ءَ شریں شریں دی۔ واب ذریعہ چی عبدالمطلب ءَ را حکم رسے کہ ای جاگہ کھدائی بکن تو اور چاہ زمزم ءَ را ظاہر بکن۔ چنانچہ نشانات درو واب توکا پیداشتنتے۔ حضرت عبدالمطلب گوشی کہ ما حطیم بیت اللہ وپسوک اتوں کہ یک مردے منی گورا آتک اور منارا واب توکا گوشتے، احفر برہ، منارا گوشتے کہ برہ ءَ را پچ بکن۔ من جست کو، وما برہ؟ برہ چیا را گوشت؟ تو آ شخص بس منی وابا چی شت۔ دومی روچا پدا ما ہمیں جاگہ حطیم توکا وپتوں، پدا ما واب دی کہ آ شخص ات، منا گوشی، احفر المظنونہ، بابا مظنونہ کھدائی بکن، مظنونہ را پچ بکن۔ من جست کو، وما المظنونہ؟ مظنونہ چی؟ آ شخص پدا شت۔ سیمی روچا پدا ما ہمیں جاگہ وپتوں، پدا ما واب دی کہ ہمیں شخص اتکا منا گوشی، احفر طیبۃ، طیبہ ءَ را کھدائی بکن، پچ بکن۔ من گو، وما طیبہ؟ طیبہ چیا را گوشاں؟ تو اے شخص پدا شت۔ چارمی روچا پدا ما ہمیں جاگہ ما واب دی، پدا ہمیں شخص اتک منی گورا اور منا را گوشتی، احفر زمزم، زمزم ءَ کھدائی بکن۔ من گو، وما زمزم؟ زمزم چی؟ آئی ءَ منا گو، لا تنضب نا لا تنضف ابدا ولا تضم تسقی الحجیج الاعظم۔ منا گوشتی کہ زمزم آپ یک چاتے کہ آئی آپ نہ کدی کم بیتیں اور نہ کدی خشک بیتیں۔ بے شمار حاجی چری آپا چہ سیراب بیں۔ نی پدا ہما جاگہ منا چیزے نشانات و علامات سوج داتاں کہ ای جاگہ ءَ تو کوچک شروع بکن۔ چنانچہ فرمائنیتیں حضرت عبدالمطلب کہ من قریش ءَ چہ وتی واب بیان کو کہ من اے ڈولیں وابے چند روچا چہ گندگایاں اور منا نشان بھی داتگے، نی منی ارادہ ایں کہ من ایشی کھدائی بکناں۔ تمام قریش ءَ مخالفت کہ ما ترا ادا چات جنگ ءَ نیل۔ لیکن عبدالمطلب ءَ ایشانی پرواہ نہ داشت۔ کوڈالی زرت، ٹکمی زرت، وتی یک چکی گون ات حارث اتکاں اور ہما جاگہ کہ نشان واب توکا پیدارگ بیتا، ہمدا کھدائی شروع کتے۔ حضرت عبدالمطلب ٹکم جنگیں اور حارث ہما ہاک جمع بینتے، آئین روپی تو ڈنا ریچ۔ سئے روچا چہ رند، سئے روچ مسلسل اشاں کھدائی کو۔ سئے روچا چہ رند کمکی آثار و نشانی چاتے ظاہر بیتا۔ عبدالمطلب باز خوش بی اور گوشتی کہ ہذا طوی اسماعیل، اسماعیل چات۔ ہمشیا چہ رند عبدالمطلبا چاہ زمزم قریب یک حوض تیار کو کہ آئی توکا آب زمزم آرا پر بکاں، کرت کتگی اور حاجی وارینتگاں۔ چند حسد کنوکیں شریریں مردماں شرارت شروع کو کہ شپا ہمیں حوض اشاں پروشتا بیت۔ شپ کہ بیتا حوض اش پروشتا اور حضرت اسماعیل صوب سرا اتکا پدا حوض اڈ کتا۔ ہر شپ اشاں حوضا پروشاں، روچا عبدالمطلب کہ حوضا اڈ کنت۔ آخر خدا گورا دعا لوٹتے کہ اے اللہ، اللهم إني لا أهلها لمغتسل ولكن هي بشارب حل۔ اے اللہ، ای چی مصیبتی منی سرا کپتا؟ من شپا وپسگا رواں، ای پروشنتے، روچا من کایاں، پدا من اڈ کناں۔ تو خداوند ذوالجلال واب توکا بشارت دا کہ تو ای دعا منی گورا بلوٹ و ای عہد بکاں، گڑا بچی۔ آ دعا اشیں کہ اے اللہ، من ای زمزم آپارا غسل کنگے مردمانا اجازت نہ دیاں، صرف ورگ اجازت دے۔ غسل اجازت من نہ دیاں، صرف ورگ اجازت دے۔ صوب سرا پالت عبدالمطلب اعلان کو کہ مرچیگا چی بعد ہر شخصیا کہ حوض خراب کنگے ارادہ کو، آ ضرور یک مرضی توکا گرفتار بیتے۔ چنانچہ عزیزان محترم، وقتی کہ اشاں ارادہ کت ہرچیا کہ حوض پروشگے یا پروشتی، بزاں ہما مردم روچا یک بیماری گرفتار بیت۔ دو سہ بر ای ڈولیں واقعات کہ بیتاں، گڑا اشاں حوض پروشگ بند۔ عزیز محترم، چاہ زمزم کھدائی وقتا عبدالمطلب صرف یک مردیں چکی ات اور دگہ کسی اشی گوما ساتھی نیستا، مددگار نیستا۔ پمشکا آئیا ہما وہدی منت منتگا کہ اگر خدا 10 مردیں چک منا بدنتیں کہ جوان بباں، منی گوما کارا شریک بباں، تو من یک چکے خدائے ناما قربان کن۔ خدایا آئی تمنا پورا کو، اللہ 10 مردیں چک آئیا را دا۔ یک برے واب گندی، حکم رستے واب توکا، یا عبدالمطلب، اوف بنذرک لرب هذا البیت۔ بیال چی؟ تو یک نذرے منتا بیتا، رب البیت گوما تو نذرے منتا بیتا کہ من 10 چک خدا بدنتے، من یکی قربان کنا۔ نی بیال چی؟ وابا چی آگاہ بی، تمامی دہیں چکی جمع کتاں اور وتی ہما نذرے بھی بیان کو، وتی وابے بھی بیان کو۔ درستاں یک زبان بیت گوشت کہ اوف بنذرک وافعل ما شئت، مئے طرفا ترا اجازتیں، تو وتی نذرا را پورا بکاں، مئے توکا گچین بکاں، ہر چیز زیرے بزیر۔ عبدالمطلب تمامیں چکانی نام سرا قرعہ اندازی کو کہ بارے کئی نام در کئیتیں قرعہ اندازیا۔ حسن اتفاقا چہ قرعہ بنام عبداللہ در، عبداللہ رسول اللہ ابا جان۔ گتی آئی دستارا ذبح کنگے واسطہ برتے۔ حضرت عبداللہ گوہار گریوگا لگے۔ یک گوہاریا گو ابا جان، تو 10 ہشتر اور عبداللہ درمیان قرعہ اندازی بکاں۔ اگر دہیں ہشتراں خدا قبول بکاں، گڑا عبداللہ یلو بدے اور دہیں ہشتراں قربان بکاں۔ اور اگر عبداللہ نام درت کو دہیں ہشترانی نام در نیت، گڑا تو ہشتراں گیش کنان بکاں۔ تو حضرت عبدالمطلب اشانی گریوگ سرا 10 10 ہشترے گیش کنان کو، قرعہ اندازی کو، تا کہ 100 ہشترا کہ رستاں، گڑا صدیں ہشترانی نام درت۔ حضرت عبدالمطلب صدیں ہشترانی قربانی کو اور حضرت عبداللہ چہ قربانی چی بچے۔ عزیز محترم، پمیشکا پیسرا اے 10 ہشتر ای واسطہ اتکا کہ ابتداء انسان خون ہے، خون بہا 10 ہشتر، نی کہ 100 ہشتر اتک رسے، نی حضور برقرار داشت گوشتی، نی انسان خون ہے، خون بہا کہ استی 100 ہشتر۔ چرے واقعہ چہ رند حضرت عبداللہ را ذبیح اللہ اش گوشت کہ اے عبداللہ، تو ذبیح اللہ ہے، تی پتا تی دستار گپت کہ من رواں ترا قربان کنا، آ دگہ ہبرے کہ پروردگارا تئی عوض 100 ہشتر قربانی قبول کو۔ ہمیں وجہ ہے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو، انا ابن الذبیحین۔ حضور فرمان کو کہ من ہنچیں دو پیرکانی، دو پتانی من چکاں کہ آ دوئیں خدائے ذبیح بیتگاں، ذبیح اللہ بیتگاں، یکی منی پت عبداللہ، یکی منی پیرک اسماعیل۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ یک برے ما رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت حاضر اتیں کہ یک بدوی ات، اور ہمیں بدو حضور آرا اے لفظ گوما خطاب کو کہ یا ابن الذبیحین، تو حضور بچکندگا لگے۔ حضرت امیر معاویہ فرمائنیتے کہ یک شخصیا جست کو واجہ آرا، ہاں، یک شخصیا حضرت امیر معاویہ کہ حدیث بیان کو، تو امیر معاویہ دیوان توکا یکیا جست کو کہ اے امیر معاویہ، دو ذبیح کئے بیتگاں؟ تو حضرت امیر معاویہ حضرت عبداللہ واقعہ بیان کو اور گوشتی یکی عبداللہ بیتا اور دومی اسماعیل۔ بہرحال عزیزان محترم، حضور اکرم صلی اللہ علیہ وسلم آرا اللہ تبارک و تعالی حضرت اسماعیل اولادا چی بنی کنانہ را منتخب کو اور بنی کنانہ چی قریشا را منتخب کو، اور قریشا چی بنی ہاشما را منتخب کو، اور بنی ہاشما چی منا را منتخب اور برگزیدہ بنائے۔ حضور ارشاد فرمائنتے کہ حضرت اسماعیل اولادانی توکا درستاں چی بنی کنانہ اللہ گچین کو۔ پدا بنی کنانہ اولادانی توکا چی خدایا قریشا را شرافت دا، اور قریش توکا خدایا بنی ہاشما را عزت دا، اور بنی ہاشم توکا خدایا منا را درچتا و گچین کتا، اور من درستاں چی افضل اور اعلیٰ۔ اچھا، نی عبداللہ کئے؟ یہ ہما نامے، لفظ عبداللہ ہما نامے کہ خدائے گورا تمامیں ناماں چی زیادہ محبوب تر۔ عبداللہ۔ اللہ نزدیکا دو نام خدایا و سک دوست بی۔ خدا دو نام سک دوست بی، یکی عبداللہ، دومی عبدالرحمن۔ اللہ بھی خدائے اسم اعظم ایں، انچو کہ امام ابو حنیفہ فرمائنی کہ اسم اعظم ہست اللہ العظیم، اسم اعظم ہست اللہ العظیم، جان جان و محیی عظم رمیم۔ اسم اعظم کہ ہستیں لفظ اللہ ایں، اللہ اسم اعظم۔ تمام خدائے 99 ناماں، درستیں نامانی توکا خداوند ذوالجلال گا بلندی موجود ایں، لیکن اللہ نام خدائے اسم ذات ایں۔ عزیز محترم کہ اے سلسلہ نقشبندی توکا کہ بزرگ کہ ہستیں مراقبہ توکا لفظ اللہ را گوشی، دلا چی وتی بکشتاں، پرچے کہ اے دل تاکہ گندگی اور غلاظت کہ ہستیں اللہ نام برکتا چی بسوچاں گار بی۔ عزیزان محترم، تو دومی نام اللہ چی رند دومی نام کہ ہستیں رحمان، اے بھی درجہ اشی بلند ایں۔ چنانچہ اللہ تعالی خود قرآن پاک توکا گوشی، قل ادعوا اللہ او ادعوا الرحمن، ایاً ما تدعوا فلہ الاسماء الحسنی۔ گوشی شما توری اللہ توار بجنے یا رحمان توار بجنے، مانا یکیں، پرچا کہ خدایا را باز نام است۔ تو اے دوئیں نام خدایا زیادہ محبوباں، یکی عبداللہ، یکی عبدالرحمن۔ کہ پرچے خدائے دو نام کہ ہستیں اللہ اور رحمان، تمامی صفتانی ناماں چی بالاتر۔ رحمان اور اللہ خدا چی بغیر دگری صفت کدی۔ باقی دگی نام رحیم، عبدالرحیم، رحیم بھی خدائے نامے، رؤوف بھی خدائے نامے، لیکن اے دگری واسطہ بھی اتکگاں۔ اللہ قرآن توکا مئے نبی محمد صفت بھی یکی رحیم کتا، یکی رؤوف کتا۔ ہمیں آیت کہ من شمئے خدمت ونتا آئی توکا فرمائنی، لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ تو اے صفت پیغمبر گوشتے کہ بالمؤمنین، مومنانی واسطہ محمد چونے؟ رؤوف اور رحیم۔ حالانکہ رؤوف خدائے بھی صفتیں، رحیم خدائے بھی صفتیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لیکن رحمان ہما صفتیں خدائے کہ دگری واسطہ بیت نہ، دگری سرا تو گوشت بھی نہ۔ تو پمشکا اے دوئیں نام خدائے باز اعلیٰ ایں۔ پمشکا علماء گوشنتیں کہ کسی نام عبدالرحمن ایں، آئی عبدالرحمن بگو، صرف رحمان مگو۔ رحمان گوشگ صحیح نہیں۔ رحمان خدائے ذات نام۔ رحیم توکا انگا گنجائش ہستے، لیکن رحمان توکا گنجائش نہیں۔ عبدالمطلب وقتی کہ حضرت عبداللہ فدیہ چی فارغ بی، تو آئی سیر فکری بی کہ منی چک نی جوان ایں عبداللہ، نی من اشی ءَ را سیر بدیاں۔ قبیلہ بنی زہرہ کہ شرافت نسبی توکا ممتاز ات، اے قبیلہ توکا وہب بن عبد مناف پارا یک جنین چکی ہستا کہ نام تی آمنہ۔ آ آمنہ کہ ہستیں وتی ناکو وہب بن عبد مناف زیر تربیت ات۔ اشی گورا حضرت عبداللہ نکاح پیغام عبدالمطلب ءَ بو۔ تو عبدالمطلب ءَ پیغام نکاح وت شو دات، یکیں مجلس توکا نکاح وانینگ بی۔ حضرت آیا وہب ءَ را وتارا ہم یک جنکی ہستا، آئی نام بھی آمنہ ہے، لیکن آئی براتے چکے نام بھی آمنہ ہے۔ تو عبداللہ نکاح آئی براتے چکے گوما بی۔ اور وتی جنکے بھی آئیا نکاح دات آئیے، اور آئیے نام دراصل آئیے کہ نکاح بی اشی بطنا چی نکاح کہ بی، حضرت حمزہ ہمشی بطنا چی پیدا بی کہ عبدالمطلب خود آئی گوما نکاح۔ عبدالمطلب یکی وتی نکاح توکا زو، یکی وتی چکے نکاح توکا داتی۔ اور آئی بطنا چی عباس پیدا بی اور اشیا چی عبداللہ را پیدا بیتے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم۔ عزیز محترم، تو اے عباس اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم تقریباً ہم عمر۔ ناکو انت بہ اے واسطہ کہ عبدالمطلب چکی اور عبداللہ برات۔ پیدا ہما وہدی بیتا کہ حضرت عبداللہ چی جناب رسول اللہ پیدا بیتا، ہمائی بس کم و باز پشت دیما بیتا۔ بہرحال عزیزان محترم، حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنی کہ وقتی کہ عبدالمطلب وتی فرزند عبداللہ نکاح واسطہ گون انتی روگیں کہ من اشیارا شواز بکناں، جاگے رشتہ بکناں، دنیگا نکاح نہ بیتگا، تو یک یہودی جنین آدمی اس دیما چی عبداللہ گوزگا لگے۔ آ یہودی جنین نامت فاطمہ بنت مر، تورات و انجیل وانندہی ات ای جنین۔ آئی تورات ونتگا، آئی انجیل ونتگت۔ وقتی کہ اشیا حضرت عبداللہ پیشانی آرا نور محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم شہمارا کی دیستی، تو وتی طرف تواری دا عبداللہ را انگو بیا اور گوشتی کہ من ترا را 100 ہشتر دیاں۔ اے عبداللہ۔ حضرت عبداللہ گو، او جنی آدم، اما الحرام فالممات دونه، اما الحرام فالممات دونه، والحل لا حل فاستبينه۔ حرام ارتکابا چی موت منی واسطہ ارزان تریں۔ تو منا اگر بدکاری دعوت دے گا تو اشی چی منی واسطہ موت بہتریں۔ اور اے ڈول فعل کہ استے بالکل منی واسطہ حلال اور جائز نہیں۔ فكيف بالأمر الذي تبغينه، فكيف بالأمر الذي تبغينه يحمي الكريم عرضه ودينه۔ تو ہما ناجائزیں کارے تو طلبگارے، آ منا چی ہچ صورت ممکن بیت نہ کاں، ای امیدا منا چی مدار۔ حضرت عبداللہ وقتی کہ نکاح گو بی بی آمنہ گوما کو، واپسی پدا ہمیں جنین گورا چی کہ گوست، تو جنین آدم ء جست کو، اے عبداللہ، شما ادا چی گوزگا رند کجا شتا بیتگے؟ انچو روچا تو کجا بیتگے؟ حضرت عبداللہ جواب دا کہ من وہب بن عبد مناف صاحبزادی گوما من نکاح کتا بیتا اور نکاح چی رند 3 روچا من اودا قیام کتا، نی من پیداگاں۔ نی ہمیں جنین آدم ء گوشت، قسم پروردگار ذوالجلال، من بدکاریں جنینی نیاں۔ من فاحشہ جنینی نیاں، تئی چہرہ سرا من نور نبوت دیستا بیتا۔ من ہمیں لوٹتگ ات کہ ای نور منی توکا منتقل بہ بی، لیکن خدایا را ای منظور نیت، ہر جاگہ کہ خدا لوٹیتی، ظہور ہمودا بیتی۔ عزیز محترم، وقتی کہ حضرت عبداللہ امانت وتی چست کو بی بی آمنہ دا، وت بغرض تجارت یک قافلہ توکا ہمراہ بی، شام شو۔ راہا بیماری وجہ چی مدینہ منورہ داشت۔ قافلہ درو پدا واپس اتکاں۔ آیاں تجارت کت، عبداللہ گونا گوں واپس ترتاں۔ مدینہ حضرت عبداللہ وتا روکت کہ من بیماراں، شما بروئے، من دراہ بیاں کایاں۔ حضرت عبدالمطلب جست کو کہ منی چک شما نیارتا، قافلہ والایاں جست کو تے کجا ایں؟ کجا پش کپتا عبداللہ؟ آیاں گو بیماری وجہ چی وتی عزیزانی گورا بنی نجار قبیلہ توکا ہمودا پش کپتا و بیمار ایں۔ حضرت عبدالمطلب فوراً وتی مستریں بچک حارث را دیم the کہ برو آئی را بیار۔ حارث کہ مدینہ رسی تو آئی را معلوم بی کہ حضرت عبداللہ وفات بی۔ یک ماہی اودا بیمار بی و وفات بی اور ہمودا دفن بی۔ حارث آت وتی پتا را حال دا کہ منی برات وفات بیتا۔ حضرت عبدالمطلب را سخت صدمہ رسے۔ ای ودی رسول اللہ مات لاپ توکا آئی عمر کہ استیں 6 ماہ۔ انگا حضور پیدا بیگا 3 ماہ دیر۔ حضرت عبداللہ کہ وفات بی، عبداللہ عمر چنچکا؟ 18 سال۔ 18 سال نوجوان وفات۔ آ خدایا و خاص ہم یکیں کار واسطہ پیدا کتگا کہ تو ای امانت سپرد کا، بس تو برو چہ دنیا۔ انتقال وقتا عبداللہ چی میراث یلہ دا؟ وتی پیدا بیوکیں چکے واسطہ پنچ ہشتر، چیزے پس، یک مولدے کہ آئی نام ام ایمن، یک مولدے وتی چکے واسطہ یل داتی، نام تی ام ایمن۔ بس ہمیں میراث ات کہ یل داتی وتی یتیمی چکے۔ پنچ ہشتر، چیزکے پس اور یک مولدے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ انتقال وقتا، انچو کہ من عرض کو، دنیگا شکم مادر تہا ات، آئی ندیستگ ات کہ منی پت چے رنگی و چی صورتے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم پیدائش آ چی 50 سال، 50 روچ یا 55 روچ پیسرا اصحاب فیل واقعہ بی۔ سیرت اور تاریخ کتابانی توکا اے واقعہ نبشتہ۔ قرآن کریم توکا بھی اشی سلسلہ ءَ یک سورت نازل بیتا کہ آئی نام بھی سورت الفیل ہے۔ سورت الفیل۔ الم تر کیف فعل ربک باصحاب الفیل۔ مختصریں قصہ اشی ایش کہ نجاشی شاہ حبش طرفا چی یمن حاکم ابرہہ آئی نام ات۔ وقتی کہ ابرہہ ای دیت کہ تمامیں مردم حج ءَ روگایاں مکہ ءَ بیت اللہ اور خانہ کعبہ ءَ طواف کننتیں، تو آئی ءَ اے لوٹت کہ عیسائی مذہب فرمان کتا کہ دنیا ءِ توکا 40 ابدال ہمیشہ موجود بیں۔ 40 ابدال ہر وقت دنیا ءِ توکا موجود ایں کہ چلیں ابدالانی توکا 30 ابدال کہ قدم ابراہیمی ءِ سرا یاں، اشانی مرکز کہ استی ملک شام۔ 30 ابدال ءِ مرکز ملک شام ایں۔ پمشکا ملک شام کہ استی خاص طور سرا تہ ایدگہ ملکانی بنسبت ءَ گیشتر ادا انوارات و برکات ہست۔ تو عزیز محترم، حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ ای پیدائش ءِ ابتدائی نورانیت ات کہ اللہ ءَ مردمان ءَ پیدا۔ بی بی عائشہ فرمائنی کہ یک یہودی مکہ ءَ بغرض تجارت نندوک ات، تاجرے، دکاندارے۔ وقتے کہ شپا حضور پیدا بی تو مجلس ءِ توکا ای یہودی چیا قریش ءَ چی جست کو کہ ایش دوشیگیں شپا شمے توکا کجا مردین چکی پیدا بیتا؟ قریش ءَ گو مارا و خبر، ہر کسا و خبر نہیں کئی لوگا چکی پیدا۔ یہودی ءَ گو کہ شما بروئے تحقیق بکنے کہ دوشیگیں شپا منارا ہنچو بشارت رستا، دوشیگیں شپا ای امت نبی پیدا۔ اور نشانی ہمشی کہ آئی دوئیں بردستانی بیچا مہر نبوت۔ اور دومی نشانی ہمشی کہ دو شپ تک ای، دو روچ تک ای چک شیر نہ وا۔ پرچا کہ یک جنی ءَ ایشی دپا لنکک ایر، ای دو شپ تک شیر نہ وا۔ مردماں فوراً چہ مجلسا یہودی ءَ پاد اتک، تحقیق اش کو تو معلوم بی عبداللہ ابن مطلب ءَ را خدایا مردین چکے داتا۔ یہودی ءَ گوشت کہ منارا بھی ببرے ایشی ءَ را پیش۔ وقتے کہ یہودی ءَ دوئیں بردستانی بچا مہر نبوت ءَ را کہ دیست تو بے ہوش بی۔ یہودی بے ہوش بی کپت۔ وقتے ہوش آت تو گوشتی کہ افسوس کہ نبوت بنی اسرائیل ءَ چی نی بنی ہاشم ءِ توکا منتقل۔ انچو مدت تک مئے قوم ءِ توکا نبی پیدا بیتگاں۔ نی مارا چی شت قریش ءَ خدایا اے دولت دات کہ ایشی ءِ خبر مشرق ءَ چی مغرب تک شنگ بیتیں، تمام دنیا ایشی کلمہ۔ عزیزان محترم، اے خصوصیت بیتا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ دگہ خصوصیت ای ہم بیتا کہ ہما شپی قیصر و کسریٰ، کسریٰ ءِ محل ءِ لرزہ ءِ توکا کہتی، آئی 14 کنگرہ بنا، ای بھی بشارت بیتا حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ پیدائش۔ بہرحال عزیزان محترم، دگہ یک روایت ءِ توکا نبشتہ ایں کہ آئی ءَ را خصائص کبریٰ ءِ توکا بھی نبشتہ کنگ بیتا اور اے دگہ کتابانی توکا بھی موجود ایں، طبقات ابن سعد ءِ توکا بھی نبشتہ ایں کہ حضرت عباس فرمائنیتیں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ پیدا بیتا، سبحان اللہ، پیدا بیتا، حضور بہ ختنہ حالتا پیدا بیتا۔ عبدالمطلب ءَ ای چیز کہ دی باز حیران بی، تعجب بی کہ یک چکی ای ڈولا پیدا نہ بیتا۔ نی گوشتے کہ البتہ منی ای چکارا خدا زانا یک مزنیں درجہ نصیب کنتی کہ ای چک بہ ختنہ حالتا پیدا be. Be be Amna وت بھی گوشی کہ وقتی کہ حضور پیدا بی تو بالکل پاک ات، کہ پیدا بیاں ناپاکی توکا پیدا بیاں، لیکن گوشی منی ای چک پیدا بی تو بالکل پاک و صاف ات، جسم اطہر سرا یک گندگی نیست۔ وانے وتی ای نبی سرا درود۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم۔ پیدائش ہفتمی روچا عبدالمطلب عقیقہ کو، رسول اللہ عقیقہ کتے، تمام قریش ءَ را دعوت داتے اور گوشتی کہ من ایشی نام تجویز کتا محمد صلی اللہ علیہ وسلم۔ قریش ءَ گو، اے ابو الحارث، تو ایشی نام پرچے محمد تجویز کتا کہ تئی پت پیرکانی توکا کسی ءَ ای نام ایر نہ کتا؟ کسی ءَ تئی پت پیرکانی توکا بچار ای نام نیستیں، تو ای نام چتو تجویز کتا؟ گوشی، من ای نام ای واسطہ رکھتا، ایر کتا، من ای نام ای واسطہ ایشی سرا مقرر کتا کہ اللہ آسمان توکا اور اللہ مخلوق زمین توکا، تاکہ من لوٹاں کہ خدا آسمان توکا آسمان فرشتہ اور زمین سرا ہم خدائے مخلوق اور انسان ہرچی کہ استاں، ای درست ایشی حمد و ثنا بیان کن۔ محمد حمدا چی درتکا، آسمان مخلوق بھی ایشی حمد و ثنا بیان کنا اور زمین مخلوق بھی ایشی حمد و ثنا بیان کنا۔ فتح الباری توکا نبی عبدالمطلب حضور ولادتا چی پیسر ایک وابی ہم دی، از وت چیزی نبی، از جانب رب بی۔ وابی ہم دیستگی تی کہ ہمیں نام ایر کنگے سبب ات۔ وابی ای دیت کہ عبدالمطلب پشتا چی یک زمزیل ظاہر بی۔ واب دیتے کہ آئی پشتا چی یک بلائیں دراجیں زمزیلے ظاہر بی، یک سرے آئی ما آسمان آیا اور یک سرے آئی زمین آیا، یک سرے آئی مشرق آیا اور یک سرے آئی مغرب آیا۔ چیزے دیرا رند ہما زمزیل یک درچکی بنے اور آئی ہر یک شاخی سرا ہنچی نورے کہ مثل روچ نور، بلکہ آ روچ نورا چی بھی 70 درجہ گیشتر۔ مشرق و مغرب مردم آئی شاخانی گوما درنجل۔ قریش توکا ہم چیزی مردم ہمی شاخانا گرگا ایں۔ قریش توکا چیزی مردماں ارادہ کو کہ درچکے شاخانا بگڈنتی۔ لیکن اے مردم وقتی کہ اے ارادہ درچکے نزدیکا آیگ لوٹتے تو یک نہایت حسین و جمیلیں جوانی ات، اشانا گلینت، ہٹائینت۔ خواب تعبیر کنوکانا شو جست کو کہ منی واب تعبیر چی انت؟ آیاں گو، اے عبدالمطلب، تئی نسلا چی یک ہنچیں چکی پیدا بیتیں کہ آئی مشرقا چی بگر مغرب تک مردم آئی اتباع کننتی۔ آسمان اور زمین مخلوق آئی حمد و ثنا بیان کننتی۔ پمشکا عبدالمطلبا آئی نام ایر کو محمد صلی اللہ علیہ وسلم۔ بی بی آمنہ عربی واب توکا بشارت دیگ بیتا، گوشی، یا آمنہ، اے آمنہ، ترا معلوم ہے کہ تئی شکم توکا کئیں؟ انک حاملۃ بسید هذه الامہ۔ ترا معلوم ہے کہ تئی شکم توکا کئیں؟ تو ای امت سردار مات ئے اور ای امت سردار کہ ہستی تئی شکم توکا ایں۔ وقتی کہ پیدا بی بی فسمیہ محمد، ہر وھدی پیدا بی بی تو اشی نام ایر بکا محمد صلی اللہ علیہ وسلم۔ منی رسول نام محمد اور منی رسول نام احمد ہم۔ احمد بھی چہ حمدا درتکا، محمد بھی چہ حمدا درتکا۔ حضرت عیسیٰ کہ بشارت دنتی تو گوشی، ومبشرا برسول یأتی من بعدی اسمہ احمد، کہ من بشارت دیاں شمارا کہ منا چی رند یک رسول پیداگیں کہ آئی نام احمد۔ اور محمد لفظ بھی قرآن توکا موجود ہیں۔ اللہ فرمائنی، محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم۔ ادا لفظ محمد ات۔ دگہ جاگہ فرمائنی، وما محمد الا رسول۔ ادا بھی لفظ محمد ات۔ عزیزان محترم، لفظ احمد بھی قرآن توکا موجود اور لفظ محمد بھی قرآن توکا موجود۔ یک حدیث توکا حضور فرمائنی کہ زمین منی نام محمد ہیں اور آسمان منی نام احمد ہیں۔ عزیز محترم، حضور پیدائش دنیا ء واسطہ باعث رحمت بیتا۔ حضور پیدائش دنیا ء واسطہ باعث شرافت بیتا۔ عزیزان محترم، ای منی نبی ابتدائی مختصر حالات تا من عرض کتاں، باقی حالات انشاءاللہ من شمے خدمتا باند شپ عرض کناں۔ 8:30، 8:30 بجہ انشاءاللہ من وتی بیان شروع کناں۔ نی دعا بکنے کہ اللہ تعالی مئے گو شمئے اے مجلس ء را قبول بکنتیں۔ اللہ تعالی مئے گو شمئے گناہاں معاف بکنتیں۔ اللہ تبارک و تعالی مارا شمارا ہمیشہ نیکیں مجلسانی توکا شرکت کنگے خدا توفیق بدنتیں۔ مرچی پدا چیزے اور ما شما وتی واسطہ درستانی گا دعا باید بلوٹیں۔ اللہ رحمان و کریم ہیں۔ اللہ خزانہ توکا ہچ کمی نیستیں، خدا مہربان ہیں۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا مولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة، والفوز بالجنة والنجاة من النار، يا عزيز يا غفار. أخرجنا من الظلمات إلى النور بجاه سيد الوجود عليه ألف الصلاة والسلام. اللهم إنك عفو تحب العفو فاعف عنا يا كريم. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا راد لما قضيت ولا ينفع ذا الجد منك الجد. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت، فإنك تقضي ولا يقضى عليك، وإنه لا يذل من واليت ولا يعز من عاديت، فلك الحمد على ما قضيت، تباركت ربنا وتعاليت، نستغفرك ونتوب إليك. وصلى الله تعالى على خير خلقه سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه وذرياته وأهل بيته أجمعين برحمتك.